اڄ میں جی سݨاوݨ والا پہلے شروع تھیندے پئے شاہ جی۔ ٹھیک ہے۔ بند ہے کہ ربا واسطہ ای 12 اماماں دا، واہ، واہ، واہ۔ ممتاز نوں سڄݨ ولا ݙے۔ کیا بات ہے۔ تے میرے نال پیارے پکے گنڈھ چا، میرے دشمن سارے جلا ݙے۔ واہ۔ تے تیری ذات دے اڳوں کوئی مشکل ہے، مولا وچھڑے لوگ رلا ݙے، مخلوق نوں تنگ آ کیتا ہس، تنہائی دے عرش ہلا ݙے۔ واہ، واہ، کرم، کرم۔ ربا واسطہ ای 12 اماماں دا، ممتاز نوں سڄݨ ولا ݙے، میرے نال پیارے پکے گنڈھ چا، میرے دشمن سارے جلا ݙے۔ تے تیری ذات دے اڳوں کوئی مشکل ہے، مولا وچھڑے لوگ رلا ݙے، مخلوق نوں تنگ آ کیتا ہس، تنہائی دے عرش ہلا ݙے۔ تے شاہ جی، ایک تہانوں ہور چیز میں سݨینا، مولا دی شان علی دی۔ جی۔ کہ علی دی طاقت نوں توں کی ڄاݨے، علی دی طاقت پاک رب ہے۔ علی دی طاقت نوں توں کے ڄاݨے، علی دی طاقت پاک رب ہے۔ علی دا اڄ وی نام سݨ کے ویندا کنب حرامی مرحب ہے۔ تے حقیقت نوں لکھݨا وس نہیں ہر دا، ادب نال مشہور ہوندا ادب ہے۔ تے سچائیاں دے لکھݨے جملے قلم نال، شہرت دا ہک ݙینہہ بݨدا سبب ہے۔ حق سچ دا ممتاز گھٹیوے نہ ڳاٹا، آ ویندا سر تے آخر غضب ہے۔ واہ، واہ، کیا بات ہے۔ اے جیڑھی چیز میں تہانوں سݨا چکا کہ ہک چیز ہے استاد، بڑی کم دی شے شاہ جی استاد۔ بھئی استاد اس مخلص سہارے دا ناں ہے، جیڑھا بݨ شاگرد دی پہچان ویندے۔ تے ادب نال ادب دی ہے شان و شوکت، بندہ بݨ مکمل انسان ویندے۔ تے ہزاراں لکھاری مصنف تے شاعر ہن، ہوسن زمانہ حیران ویندے، جئیں استاد دی قدر ممتاز نہ کیتی، اٹھا بالآخر او نقصان ویندے۔ اے استاد دا مقام ہے شاہ جی۔ ٹھیک ہے۔ تے اڳوں ہک شعر و شاعری، میں اے شعر و شاعری کم نہیں ہر دا۔ توجہ شاہ جی، اے شعر و شاعری کم نہیں ہر دا، اے رب دی طرفوں نزول ہوندا ہے۔ تے کچیاں کولیاں غلیظ ڳلاں شاعری چ لکھݨ فضول ہوندا ہے۔ تے لفظاں دی جنگ اچ ہتھیار قلم ہے۔ لفظاں دی جنگ اچ ہتھیار قلم ہے، لکھاری دا حامی خدا تے رسول ہوندا ہے۔ مہربانی شاہ جی، مہربانی۔ اے شعر و شاعری کم نہیں ہر دا، اے تاں رب دی طرفوں نزول ہوندا ہے۔ تے کچیاں کولیاں غلیظ ڳلاں شاعری چ لکھݨ فضول ہوندا ہے۔ تے لفظاں دی جنگ اچ ہتھیار قلم ہے، لکھاری دا حامی خدا تے رسول ہوندا ہے۔ تے ہݨ تھوڑی اتنی زمانہ سازی۔ بھائی ہووے جذبہ توڑ نبھاوݨ دا، بندہ بݨ ممتاز فرہاد ویندا ہے، ساری دنیا دشمن ہووے پئی، ہو پیار دا خانہ آباد ویندا ہے۔ تے اللہ ہر دے سڄݨ سلامت رکھے، ہو سکھ دا ملک آزاد ویندا ہے، جݙاں سڄݨ the photo اکھیں ویکھن، آ گزرا ویلا یاد ویندا ہے۔ ہووے جذبہ توڑ نبھاوݨ دا، بندہ بݨ ممتاز فرہاد ویندا ہے، ساری دنیا دشمن ہووے پئی، ہو پیار دا خانہ آباد ویندا ہے۔ تے اللہ ہر دے سڄݨ سلامت رکھے، ہو سکھ دا ملک آزاد ویندا ہے، جݙاں سڄݨ the photo اکھیں ویکھن، آ گزرا ویلا یاد۔ تے جتھے ٻلدی اے بھا، اوہا سڑدی اے شاہ جی۔ جتھے لڳدی اے نا، جتھے ٻلدی اے بھا، او سڑدی اے جھا، تیری سمجھ توں ٻاہر کہاݨی اے۔ محبوب نوں چتیندا پئے نا۔ تے سڄݨاں دا سنگت توں ہٹ ونڄݨا، رل ونڄݨ دی یار نشاݨی اے۔ تے رل ویندن عاشق پیار دے وچ، او میرا یار اے رسم پراݨی اے۔ بندہ اللہ نوں دم ممتاز چا ݙیندا، جݙاں مکدا داݨا پاݨی اے۔ واہ، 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 کیا بات ہے۔ جتھے ٻلدی اے بھا، اوہو سڑدی اے جھا، تیری سمجھ توں ٻاہر کہاݨی اے۔ تے سڄݨاں دا سنگت توں ہٹ ونڄݨا، رل ونڄݨ دی یار نشاݨی اے۔ تے رل ویندن عاشق پیار دے وچ، میرا یار اے رسم پراݨی اے۔ بندہ اللہ نوں دم ممتاز چا ݙیندے، جݙاں مکدا داݨا پاݨی۔ تے اساں عید توں بعد صلاح کرساں، وت اپݨے نال کیتوس بھئی یکم شوال ابھر پیا، بھئی محبوب نوں ڈسٹرب نہ کراں یار، آ تاں نہ عید اس نوں کرݨ ݙیواں تے وت بعد وچ کوئی صلاح صلح قاصد نال کریساں، اس نوں مناوݨ ویساں، پیریں ہتھیں ہتھ لتاں گوݙے نپیسوں۔ بھئی اساں عید توں بعد صلاح کرساں، آیا سنگت دے بارے کے کرݨے؟ بھئی اڳاں ٹورݨی ہے یا مکاوݨی ہے؟ تے ساری زندگی جیڑھا نہیں بدلا، منحوس ستارے کے کرن۔ تے ساݙا سڄݨ توں نکھڑ کے نہیں آندا، ساݙے نال گزارے کے کرݨے، اڳاں مرضی اے ݙاڈھیاں سڄݨاں دی، ممتاز بچارے کے کرݨے۔ مہربانی شاہ جی، کہ اساں عید توں بعد صلاح کرساں، آیا سنگت دے بارے کے کرݨے، ساری زندگی جیڑھا نہیں بدلا، منحوس ستارے کے کرݨے۔ تے ساݙا سڄݨ توں نکھڑ کے نہیں آندا، ساݙے نال گزارے کے کرݨے، اڳاں مرضی اے ݙاڈھیاں سڄݨاں دی، ممتاز بچارے کے کرݨے۔ تے اللہ پاک تہانوں سلامت رکھے شاہ جی، خوشی ہو رہی، انشاءاللہ تہانوں اللہ خوش کر ݙیندے ہاں۔ اے جو اݨ مکدی چیز ہے، ہاں، محفل دا ڳایا ہویا بند، تساں موجود ہے موقع تے، کہ تیرے ہجر پروݨ بݨا چھوڑے، ساݙے دل اچ چھیک ہزاراں، اللہ پاک دی قسم وچھوڑیاں دے ساݙے دم نوں سیک ہزاراں۔ تے ربوں ساری زندگی بچ ڳئی ہے، تساں کیتے اٹیک ہزاراں، کوئی سانوں وی ڳل ممتاز چلیسی، بندے جڳ تے نیک ہزاراں۔ واہ، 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 کیا مکرر ہے، بھلا۔ مہربانی شاہ جی، کہ تیرے ہجر پروݨ بݨا چھوڑے، ساݙے دل وچ چھیک ہزاراں، اللہ پاک دی قسم وچھوڑیاں دے ساݙے دم نوں سیک ہزاراں۔ تے ربوں ساری زندگی بچ ڳئی ہے، تساں کیتے اٹیک ہزاراں، کوئی سانوں وی ڳل ممتاز چلیسی، بندے جڳ تے نیک ہزاراں۔ تے اساں مٹھ ہݙیاں دی ہو ڳئے ہاں، تن نال جدائی انج ورتی، تے پیساں نال پیار نہیں کدی لبھدے، دل لڳدن یار قدرتی۔ تے سڄݨاں دے واسطے سکدی اے ساݙے دل مجبور دی دھرتی، ارمان اے لڳدیاں گل کیتی چا، ممتاز دی کیتی کرتی۔ واہ، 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 واہ۔ شاہ جی، تے تتا ݙودھ سرکیندیاں منہ سڑدا ہے۔ ہاں، بندہ ٹھار کے پیوے تاں مزہ آندا ہے۔ تے ݙکھ درد گھٹیندے نے زندگی نوں، بندہ سکھ دا جیوے تاں مزہ آندا ہے۔ تے دو بھانڈے ہی ٹوکری چ کھڑک ویندن، جݙاں سڄݨ منیوے تاں مزہ آندا ہے۔ ممتاز پیار دے سوئے نال پھٹ لڳدا سیوے تاں مزہ آندا ہے۔ ممتاز پیار دے سوئے نال پھٹ لڳدا سیوے تاں مزہ آندا ہے۔ تے بکھ ننگ نال کوئی نہیں مر ویندا۔ اے بہت وݙا مضمون ہے۔ سانوں تیری مغروری کوہ سوڑے، سانوں تیری مغروری کوہ سٹے، تیری ذات سوا نہیں ساری نبھدی، اسے چن مجبوری کوہ سٹے۔ تے پئے نبھدن ݙنگ پریشانیاں وچ، ممتاز نوں دوری کوہ سٹے، اللہ ڄاݨدے ساں جئیں مجنوآں نوں کسے لیلیٰ دی چوری کوہ سٹے۔ اللہ ڄاݨدے ساں جئیں مجنوآں نوں کسے لیلیٰ دی چوری کوہ سٹے۔ اے تیرا فوٹو چم کے رو پونا۔ شاہ جی، اوئے، نکو ساواں تھی ڳیا نا۔ ہتھ آیا بھئی کرو یار، محبوب the photo دے ہتھیں لڳے۔ کوڑ آسرا فوٹو تے گھدی ٻدھے۔ بھئی تیرا فوٹو چم کے رو پونا۔ نبھے ویلے یاد آ ویندے نے، تیرے نال نبھائے خوشیاں دے بھرے میلے یاد آ ویندے نے۔ تے دو آدمی رلے ویکھاں تاں ݙینہہ پہلے یاد آ ویندے نے، ممتاز نوں اپݨی حالت توں بکھے چیلے یاد آ ویندے نے۔ اڄ او مقام۔ شاہ جی، ہک اپݨی اوقات دا ݙوہڑا ہے۔ انسان اپݨی اوقات اچ رہوے۔ اس دنیا تے نسل دا نسل فرق تاں آندے پئن، پتہ اپݨا کلمہ ݙے کے۔ بھئی منہ دھووݨ جوڳا نہ پاݨی ہووے، بندہ باغ پلیندیاں گندا لڳدے۔ تے بے غیرتی پیار اچ نہیں ڈھکدی، بندہ سڄݨ لٹیندیاں گندا لڳدے۔ تے بندہ سڄݨ دے عیب شریکاں نوں ممتاز ݙسیندیاں گندا لڳدے۔ شالا ہر دے سانگے سلامت ہوون، دل ویݨ کریندیاں گندا لڳدے۔ مہربانی شاہ جی۔ منہ دھووݨ جوڳا نہ پاݨی ہووے، بندہ باغ پلیندیاں گندا لڳدے۔ بے غیرتی پیار اچ نہیں ڈھکدی، بندہ سڄݨ لٹیندیاں گندا لڳدے۔ تے بندہ سڄݨ دے عیب شریکاں نوں ممتاز ݙسیندیاں گندا لڳدے۔ شالا ہر دے سانگے سلامت ہوون، دل ویݨ کریندیاں۔